له دنمارک څخه د افغان غږ د راډیو تلویزیون قدرمنو اوریدونکو ګرانو لیدونکو سلام او درناوی. ګرانو مخاطبینو، ګرانو افغانانو، اوس خو دغه د خیر سره د روژې مبارکه میاشت ده، عبادتونو میاشت ده او خدای تعالی ته به دعا کوو چې افغانان هر چیرته چې دي نیکمرغه و خوشحاله اوسي. شنونده ها و بیننده های عزیز و گرامی، سلام و احترامات قلبی کارکنان رادیو تلویزیون صدای افغان از دنمارک بشنوید. دوستان عزیز، اینه دیگه حالا بخیر رمضان شروع شد، آرام آرام دیگه هم در کنار عبادات یک آمادگی را افغانای دنمارک گرفته که بعد از اینقدر جنجالای کرونا بازم اینمی ایده و سال نو تجلیل میکنن. چی رقم ما آمدیم بخیریم که اینمی سالون میبینیم بسیار یک سالونه که مقبول است، اینمی تجلیل میکنن و اینجا یگان گفته یگان تا یگان جوانای سری افغان ها را میگه ما میبینیم که هستن بیان که میگه ببینیم کسشان صحبت کنیم. قدرمن دوستانو لمنگ سر اوسی پر دنمارک کی دیر خیر اختر او نوی کال منزل کیگی او خه هنرمندانم دی زه فکر نکوم چې په دې لاس کالو کې په دنمارک کې داسې یو تجلیل او المنزل شوی. ببینیم دیگه که چی میشه. ببینیم جناب فرید برهان با خود داره. سلام علیکم. سلام علیکم. برهان صاحب محترم چطور هستین؟ صحت شما خوب؟ جور. تشکر از اینکه ما را دعوت کردین برای از اینکه حضرت یک سالون زیبا دیدن کنیم. لطف کنید. تشکر از تشریف آوری خودتون. زنده باشین. فرید برهان یکی از همکارای بسیار سابقه دار رادیو تلویزیون ماست و همیشه ما را کمک کردن. خب از شورای سراسری افغان‌های دنمارک نمایندگی میکنن. برشان خوش آمدید میگیم. جناب برهان صاحب، چی پس آل روزه خو بخیر نرسید؟ نه؟ امی عید و سال نو یک جای نامده؟ کاملا قبل از همه خب سلام به شما و در عین حال سلام به شنونده ها و بیننده های زنده باشید، سلامت باشید. صدای ما را میشنوند. زنده باشید. واقعا یک فرصت خوب هست که به اطلاع همه بیننده ها و شنونده ها و هموطنان های عزیز برسانیم که شورای افغان‌های دنمارک مصمم هست که مطابق قانونی که در شورا بوده در طی سال‌های متمادی معمولا نوروز ما تجلیل می‌کردیم و در جمع اعیاد مختلفه. اما چون در نوروز روزه مصادف هستک، این سال واقعا ایام روزه مصادف است. به این مناسبت شورا تصمیم گرفت که نوروز و جمع ایده دیتوایی بلا خوشه با تاریخ 13 اپریل با اشتراک 13 اپریل با اشتراک وسیع افغان ها این را تجلیل کنند. ما خبر شدیم که این کمیته ها و انجمن های دیگه افغانان دیگه پاس هم دارن دمی تجلیل میگن که ما میاییم. چرا نه خوش بیان ما به استقبالشان حاضر هستیم. بسیار وقت داریم. قدرمن دوستان وقت لرو رازی یو ځای به دغه نوی کال نوروز او اختر یو ځل دغه افغانانو کمیټې هر چیرې چې دي په اغوست کې په فون کې دلته په شیلان جزیره کې زه فکر کوم که یو ځای شي دا به بده نه وي. ما فکر می‌کنم یک مناسبت بسیار نیک است که از همه انجمن‌ها همه نهادها تحت عناوین مختلف به نام افغان و افغانستان خوب هست که امون روز که مصادف شاید به روز اول یا روز دومی عید باشه که هر دو مناسبت هم نوروز و هم عید زیر یک سقف به نام افغان و افغانستان یک جا با هم تجلیل کنیم و خاطراتی از گذشته را در وجود یکی دیگر تجدید کنیم. خب یک هنرمند داریم دیگه. کنسرت خوب داره. چرا نه؟ هنرمند به اشتراک یک هنرمند بسیار جوان از آلمان. خوب فکر میکنم نامشان از مشعل اندل. این مشعل اندل هنرمند دلها.
و دوستان میدانن از طریق یوتیوب اینا برنامه های اینا شبیه بینند که واقعا بسیار جوان مستعد واقعا تحصیل کرده و معدب یعنی ما تو و می‌بینیم مطابقت با سالون هم می‌بینیم در این حال ببینیم که دوستای و دیگه در- هم چی نظر دارن. من از دوست خودم خواهش میکنم کار ما که با ما بیاین یک جای خوب. شما گفتین که تاریخ 13 اپریل 13 اپریل 13 اپریل و قرار حتما است دیگه ساعت 4 و 5 ساعت 4 بجه خب چون بسیار عالی. 13 اپریل مصادف است با روز شنبه، یعنی افغانای ما فرصت کافی دارند که ساعت 4 بجه تشریف بیارند. خوب بسیار خوب و- حتما دیگه غذا و گپا خب سالون در نظر گرفته آه. سالون زیبا خواهد طور طبیعی غذای خوب و کوشش میکنیم که غذا خوبتر و بهتر باشد با قیمت مناسب. همین قیمت ها رو کوشش کنید بلند نباشه. یعنی تلاش همه جانبه، هم از جانب اداره رستوران وجود داره و هم از جانب شورا که غذا به قیمت مناسب عرضه شود تا اینکه همه قدرمن افغان‌ها دوستانو بدانند که د غذا برهان مناسب صاحب د بسازد. خبرې پته دغه یو رستورانت چې له خپل کورنۍ فامیل سره لاړ شو اول ته یو کباب وخورو 300 روپۍ مصرفي ولې دلته مصرف نکوه ما غسل 200 روپۍ د خپل وطندارانو سره ښه هنرمند او یو ښه فضا به وي. ډېره زیاته مننه جناب برهان صاحب. ما امیدوار هستم که به این مناسبت عده زیاد هموطنان و افغانای خودم یک چتر همیشه ببینیم با هم و نوروز و عید تجلیل کنیم و برای خود یک افغانستان کوچک همیشه بسازیم. امین صحبت ما را امین ویدیو را تو با خدا شیر کنین در می صفحاتتان سلامت. و برای کل جزایر دنمارک که اینا یک برنامه بسیار خوب دیدنی پیش روی داریم. اینه میگه یک وطندار دیگه ما از دور صدا کنه رئیس که ما گپ بزنیم. بسیار زیاد تشکر. دیدار هموطنان. تشکر جناب برهان صاحب. تشکر از لطف. جناب توخی صاحب محترم دار صاحب سلام جوړ په خیر سال مو د صحت په څنګه د توخی صاحب جوړ یاست ستړي مې په خیر تاسو په دې مجلس کې وای دي زه هم دا خبرو کې وای نو څه خبرې مو کړې په افغانستان کې ډېرې خبرې کیږي په ټولو هیوادو کې افغانان خبرې کوي نتیجه دا راته وای نتیجه دا ده چې په جز یووالی په جز اندیلي باندې به هیڅ نه کېدل. نو دا د نننۍ پروګرام دا کې نننۍ پروګرام چې تاسو نیول دي زه ډېر خوشحاله یم په دې چې مخکې ته ورته وویل چې اختر دی او نوروز دواړه یو ځای دواړه یو ورځ دي راسي چې یو بل په غېږ کې سره ونیسو راسي چې یو بل سره واقعا جوڅ وکښینو خندا وکړو دوستان فامیل ټوله دا زما نظر دی چې واقعا ډېر په زړه نو په دغه محفل کې داسې ښایسته سالون چې ده خو حتما یو چرګ پلاو دا شیان خو وینو سره ډوډۍ ستا موږ تاسې افغانان یو شی دا دی چې نس مو ډېر راته ګران دی او ځای چې ډوډۍ نه وي ما دا ګامله ورواخله پله ورواخله همداسې ده او په زمن کې چې هغه وي زه دغه نن دغه رښتیا درته وایم ته مې دغه د بعد څو میاشتو یا مثلا فریجان برهان نور دوستان نور دوستان شپږ اوه میاشتې اته میاشتې مې نه ولیدلې ما باندې یو ډېر د زوی زیری نیکمرغه ورځ جناب توخی صاحب ډېره زیاته مننه ژوندي اوسئ خوشحاله اوسئ سلامت اوسئ. بین شنونده و بیننده های عزیز و گرامی ببینیم یک جمع از افغانای ما همین جامعه است یک خوراک ما همینجا میبینیم یک خوراک عزیز ما هم است ببینیم که کی تشریف دارن آرام آرام امرایشان صحبت میگیم در این حال ببینید بسیار سالون مقبول است واقعا ایره به نام گلدن پلاس یاد میکنه و خوب است که ببینیم اینا هم که این عزیزای ما چه نظر دارن آرام آرام ببینیم حتما سلام علیکم خوب است این سلام فارغ بود خوب است این صحت شما شنونده و بیننده عزیز و گرامی فتح نجار خیلی یکی از فعالین افغان‌های بسیار فعال در دنمارک است معاون شورای سراسری افغان‌ها و خوب است که اینجا یافته میشن انشاءالله که برای شما خوش آمدید میگیم و خوش بیاین انشاءالله و کمی با وجودی که سایر دوستان کمی معلومات دادن فکر میکنیم یک برنامه بسیار متمایز
اما بسیار عالی در نظر است. همینطور است؟ بله و بعد از مدت بسیار زیاده که کرونا بود اینا آه. با شورای افغانا تصمیم گرفتن که سال نو چون در رمضان آمد و به احترام رمضان و بعد از اون عید میایم خواستن که یک محفل را برا بندازن باز افغانایی که در داخل دنمارک هستن جمع شوند و شب و امیدوارم بر همه شب خوب باشن چون با هنرمند جوان با استعداد مشعل هندر دعوت شدن و در جمع ما هستن و امیدوارم به همه خوش بگذره انشالله. اکثرا نمی خانوما و خانواده ها میگه که کمیته ها و شورا و انجمن های افغانی اینجا در کوچه زیاد شد. حالا چی برای ما یک کنسرت هم نگرفتین، یک پروگرام هم نه؟ البته نیست؟ بله این بله حال خود یک برنامه هست اون. هست که امیدوارم ببینیم امیدوارم افغانا بیاین دیگه جشن خودشان است دیگه. به خاطر افغانایی که هستن محفل نان را که در خانه میخوریم امور اینجا میخوریم. امور اینجا میخوریم. بسیار قیمت هم نیست، فکر نمی کنم که قیمت سر از او گپا خو افغانا بیزو فکر نمی کنن. حالا امو 80 روپیه نیست 100 روپیه میخریم. خیلی دوست من فکر میکنم دیگه در یک سال چون نوروز همه سال یک بار میایم دیگه همون خوب است که همه افغانا دور هم باشیم هم یک شب خوبی و خوشی بسیار گپ خوب است و حتما دیگه سایر کمیته ها و انجمن ها مخصوصا نمی انجمن های زنای افغانستان دنمارک اینجا که هستن اونا علاقمند هستن. امیدوار هستم تشریف بیارن دنمارک خوشحال میسازن برای شورای افغانان تنها بر منصب بر یک خود افراد یا اشخاص که در داخل شورا هست اونا نیستن، یعنی در مجموع همه میتونن بسیار زیاد تشکر لطف شما. اگر احیانا کسی بخواهد که قبلا تیکت بگیره و یا دان دروازه تیکت بگیره هر دو امکانش هست. امکانش هست بله. خب قیمت خوب قضیات نیست دیگه. قیمت قضیات نیست که قدر زیاد مثلا اگر بسیار چیز نشه افشاگری نشه همین قیمت دیگه 500 روپیه خو نیست 500 کرون 500 کرون بسیار زیاد است. خود چقدر خواد باشه غریبانه است. خب همون شاید که باز میبینیم واقعا جای بسیار مطمئن باشیم قیمت ها قدر زیاد بلند نیست و چون قبلا ما در می گلدن پلاس محفل گرفته بودیم و غذاش هم بسیار خوب است، یعنی غذای در قیمت مناسب به فروش میرسه و امیدوارم همه اشتراک بکنم. تشکر از شما، زنده باشید، لطف باشید، زنده باشید. قدرمن دوستان و گران و اولیدونکو ایرانیان، پاکستانیان، عربان، ترکان، هر څوک په دغسې ملي او مذهبي اعیاد و اخترونو کې دوی سره راټولیږي، مخصوصا په نوروز کې دا زموږ او ستاسو یو تاریخي عنعنه ده. ښه ده چې ټول راشو، دا یو امکان ده. دومره ډیر وخت کېږي چې یو بل سره مو نه دي لیدلي. من فکر میکنم که بهترین امکان است که با هم جمع شویم. خب اگر احیانا در این رابطه میخواستیم بپرسید یا سوال دارین و یا مثلا میخوایم بیشتر توضیحات براتون ارائه بکنیم، خب اول خود رادیو صدای افغان هر روز لود سنده از ساعت 3 تا ساعت 6 بشنوین در 100.9 FM و یا در فیسبوک هیواد دوست ببینین. از اونجا آنلاین در تمام جهان شنیده میشه. در غیر از اون شماره تلفن ما است 31 21 93 71. د ټلیفون شمیره ده 11 21 93 یو د افغان غږ رادیو تلویزیون. تاسو په موږ ډیر ګران یاست.